مخلصی سال یکم شده بودند و مخلصان روشن باشند آنجا دوم شدند و بعدا مخلصان دسته ریگر سیم شده بودند و حالا میبینیم که هم مخلصان استروشن هم مخلصان روشن که البته شماره کمی آنها حالا در ورزشگاه مرکزی شهر دوشنبه هستند امروز دسته خود را در این بازی هواداری خواهند کرد و حالا همه چیز برای برگزاری بازی آماده است. ما و شما نیز منتظر برآمدن بازیگران دسته روشن و استروشن هستیم که عازم ورزشگاه شوند و در موسم امسال در ایتی دسته روشن نیز تغییرات زیاد است، در ایتی دسته استروشن نیز سرمربی ها عوض کرده شدند. کلا قریب تغییرات در ایتی دسته ها انجام داده شد که البته در ادامه گزارشی مستقیم خیش من به شما خواهم گفت که کیها به هیئت دسته ها گذاشتند و کیها ترک دسته کردند. البته تغییرات بیشتر نسبت به استروشن در هیئت دسته روشن صورت گرفت و یک چند بازی دوستانه نیز دسته داشتند که در مورد آنها نیز به شما خواهم گفت و من هر دو دسته برای موسم نو لیگ اولی در داخل کشور آماده شدند. همه چیز اکنون برای برگزاری بازی آماده است، منتظر وقتی معین شده هستند داوران تا بازیگران نیز به میدان برآیند و گفتیم که همه بازی دور اول در ورزشگاه مرکزی شهر دوشنبه برگزار می‌گردند و در همه بازی دور اول همچنین سیستم ور نیز فعال است و آنجا کار می‌کند. داور اساسی بخور امروزه از شهر دوشنبه سید جان زین‌الدینوف است و حالا بیاد اکنون بازیگران دسته‌های روشن و استروشن را یک جای استقبال می‌گیریم که عازم ورزشگاه می‌شوند و اکنون مخلصان کمی که در ورزشگاه نیز هستند اینجا می‌بینیم که دسته‌های خود را دستگیری خواهند کرد و با آنها یک روحیه تازه نیز می‌بخشند. مخلصان دسته استروشن را می‌بینیم در یک گوشه معینی ورزشگاه که با دستگیری دسته‌شان آمدند. البته مخلصان دسته روشن نیز آنجا هستند. حالا باید اکنون به سرود ملی کشور گوش می‌اندازیم و بعداً باز گزارش مستقیم خیش رو از بازی ملی دسته روشن و استروشن ادامه می‌دهیم. تماشاگران عزیز گزارش مستقیم خیش رو از بازی دور اول لیگ اولی میان دسته روشن و استروشن ادامه میدیم. بازی دسته در ورزشگاه مرکزی شهر دوشنبه برگزار میگردد و حالا میبینیم که هم مخلصان روشن هم مخلصان استروشن در ورزشگاه هستند. شماره کمی آنها که امروز دستهشون رو دستگیری میکنند و در موسم نو در ایتی دسته تغییرات زیاد انجام داده شد. حالا ایتی دسته روشن رو اکران‌های ما و شما پیدا میشود که در ادامه من مفصل‌تر ایده هیئتی هم روشن هم استروشن به شما خواهم گفت. و امروز دسته روشن با تکتیک 4-4-2 میدان دوری میکند و
бузигароне ки дар айти захиравӣ низ ҳастанд инҷо ба мо нишон дода мешаванд ки ман дар идома бештар дар ин бора ба шумо хоҳам гуфт. ва ҳоло акнун капитанҳои ҳарду даста аз ҷониби Истаравшан Фарҳод Амирӣ ва аз ҷониби Равшан бошад дарвозабон Евгений Гриценко инҷо бо доварон муайян мекунанд ки кадом даста аз маркази майдон бозиро шурӯъ мекунад. ва имрӯз гуфтем дар бозии миёни дастаҳои Равшан ва Истаравшан системаи ВАР низ фаъол аст ва дар ҳама бозии даври аввал системаи ВАР фаъол аст ва ҳама бозии даври аввал низ мустақим тариқи шабакаҳои варзиш ва футбол манзури ҳаводорон гардонида мешавад. ҳайати дастаи Истаравшан низ рӯи экранҳои мо шумо пайдо мешавад. даста низ бо таккаи 4-4-2 майдондорӣ мекунад ва аллакай дар доираи бозии даври аввал ду бозӣ баргузор шуд. рӯзи 7 март дар бозии ифтитоҳӣ дастаи клуби марказии варзиши артиш тавонист ки бо ҳисоби 2-1 ҳосилотро шикаст бидиҳад ва истиқлол бошад. дар классикои футболи тоҷик тавонист ки бо ҳисоби 1-0 бар Хуҷанд зафар ёбад. акнун ҳоло дастҳо акси хотиравӣ мегиранд ва пас аз он бошад бозии дастаҳо низ шурӯъ мешавад. ва дар мавсими имсола голи аввалинро дар Лига Олӣ ба самар расонид бозигари дастаи клуби марказии варзиши артиш Ҷулиус Кваси ки чанд мавсими охир дар айти артишиҳо бозӣ мекунад. ду дар дақиқаи 57 ба дарвозаи дастаи ҳосилот гол зад ва аввалин паси головаро бошад ба ӯ Вайсиддин Сафаров ҳам дастааш анҷом дод. соли гузашта аввалин гол дар Лига Олӣ аз ҷониби Алишер Ҷалилов зада шуда буд ки онҷо Истиқлолу Истаравшан бо ҳам дигар бозӣ карданд ки бозӣ бо ҳисоби 3-1 ба фоидаи Истиқлол анҷом ёфт ва ҳамонҷо дар дақиқаи 12 Алишер Ҷалилов муаллифи аввалин гол дар Лига Олӣ гардида буд. ҳоло дар ин бора боз ҳам ман бештар ба шумо хоҳам гуфт ки аввалин корти сурхро низ мо дар мавсими нави Лига Олӣ додем ки дар классикои футболи тоҷик миёни дастаҳои Истиқлолу Хуҷанд онҷо корти сурх буд. Саидҷон Зайниддинов инҷо акнун мунтазири вақт аст ва садои шакашро баланд мекунад ва бозии дастаҳо низ аз маркази майдон шурӯъ мешавад. биёед акнун зуд ба ҳайати дастаҳо мутаваҷҷеҳ мешавем ва нахуст аз ҳайати дастаи Равшан оғоз мекунем ки онҳо имрӯз албатта мизбон ҳастанд. дар хати дарвоза рақами 55 Евгений Гриценко аст. дар хати дифоъ бозӣ мекунанд рақами 26 Андрей Маркович, рақами 23 Алиҷон Кароматуллозода, рақами 74 Сорбон Ғиёсов, рақами 14 Бахтовари Хуршед ва рақами 8 Абдураҳмон Нозимов. дар хати ним ҳофиза ҳастанд рақами 9 Азизбек Ҳаитов, рақами 98 Алексей Геловани, рақами 21 Шеридин Бобоев, рақами 25 дар хати ҳамла Аянвале Олаулова, рақами 11 бошад Шодӣ Муродов. сармураббии дастаи Равшан Димитрий Черишев аст. ҳайати дастаи Истаравшан чунин аст. дар хати дарвоза бозӣ мекунад рақами 73 Шаҳзод Шамсиддинов, дар хати дифоъ ҳастанд рақами 15 Амири Фарҳод, рақами 21 Абдуҷалил Маназаров, рақами 4 Мирзо Маҳмадов Мирзоҳид, рақами 70 Парвизҷон Деҳқонов. дар хати ним ҳофиза ҳастанд 17 Сардорбек Саидов, 8 Ҳоҷибой Зюев, 27 Бобур Қосимов, 9 Ҷаҳонгир Сафаров. ҳамлагарон бошад Султонбек Фозилов ва рақами 19 Суҳроб Бердиев. сармураббии дастаи Истаравшан Шуҳрат Шамсиев аст. доварони вохӯри имрӯза довари асосии бозӣ аз шаҳри Душанбе Саёдҷон Зайниддинов аст. дар канорҳо ба кӯмак мекунанд Вафо Қараев аз шаҳри Нав ва Исмоил Нуралиев аз шаҳри Норак. довари чаҳорум бошад Наврӯз Воҳидов аз Вахш аст. дар ҳуҷраи ВАР бошанд онҷо кор мекунанд Насрулло Кабиров ва Акмал Буриев бо ҳамроҳи Абубакр Маҳмадов. ишораи шумо бошад. ман Фаридун Сафарзода ҳастам.
فشار آورده استودان بازیگران دسته روشن در آغاز بازی. هجوم دسته سراوشان باید متوجه بشیم با همین هجوم دسته سراوشان. بسیارم یک فرصتی خوب هست و اینجا اکنون امکانیت پیدا می شود یک در هم بر همی در داخل جریمه گوی دسته روشن و چگونه یک امکانی خوب بود برای بازیگران دسته سراوشان تا حساب را کشوند، اما اینجا موفق نمی شود. پرویز جان دهخانوف بسیارم یک فرصتی خوب داشت و در همین فرصت ببینید که چگونه خوب کار کردند دفاعگران دسته روشن و توانستند که همین فرصت رو برطرف کنند. اولین ضربه کنجی با فایده دسته سراوشان در بخوری امروزه باید متوجه میشویم. سرداربک سعیدوف از کنار راستی میدان از ضربه کنجی توپ رو به بازی می‌دارد. اکثری بازیگران سراوشان در داخل جریمه گوی دسته روشن هستند. توپ به داخل جریمه گوه و اکنون توپ از میدان بیرون میشد. همچنین تماشاگران عزیز امروز در ایت دسته روشن امیرجان سفروف به دسته کمک کردن نمیتواند، چون که در موسم گذشته بازیگری مذکور کارت سرخ گرفته بود و اکنون دو بازی به روشن کمک کردن نمیتواند که یکی از آن بازی در موسم گذشته مقابل سراوشن بود و باز هم این بازی دویمش است که مقابل سراوشن و به روشن کمک کردن نمیتواند و در بازی آینده حتما در ایت دسته روشن و امیرجان سفروف را خواهیم دید. یکی از بازیگرانی که موسم گذشته بسیار سر محصول بود در ایت دسته روشن و این موسم نیز امیدها از اون زیاد است که دسته با او تمدید شرطنامه نیست کرد. یوگنی گریتسنکو از خط دروازه توپ را به بازی می‌دارد. ضربه به مرکزی میدان. شش بازیگران دسته روشن. دسته سراوشن این موسم اکثر بازیگران جدیدی که باید جلب کرد آنها از کشوری با ما همسایه از ازبکستان هستند. یک چند لیگنروی جوان و یک چند بازیگرانی که دسته باید جلب نمود همه آنها از کشوری ازبکستان هستند. حالا من در مورد آنها به شما خواهم گفت. از خطی دروازه توپ را به بازی می‌دارد شهزاد شمس‌الدینوف. فشار بیشتر شده است از جانب بازیگران دسته روشن. گریتسنکو ضربه به مرکزی میدان. حالا در ایت دسته روشن دروازه‌بان شهزاد شمس‌الدینوف من بازیگرانی که این موسم از کشور ازبکستان هستند، همه لیگنروی دسته روشن از ازبکستان هستند. حالا به تحلیل هجومی دسته روشن متوجه بشیم. فرصت هم هست ضربه زدن بشود و اینجا کسی نیست که در همین فرصت با یک رسیش توپ رو تسلیم دروازه روشن کند. بسیار یک فرصتی خوب بود، بسیار هم خوب بازی کرد در همین موقعیت آیانواله بازیگری جدید دسته روشن. شهزاد شمس‌الدینوف دروازه‌بان میرزاهید میرزا محمودوف عبدالجلیل مینظروف جهانگیر سفروف بابور قاسیموف سرداربک سعیدوف سهراب بردیوف همه لیگنروی که دسته روشن دارد از کشوری ازبکستان هستند. و در موسم امساله دسته سراوشن با یک چند بازیگران خیر خوش نیست کرد که اینها اسرائیلوف عظمت، دالیر براتوف، جمشید حسنوف، ملیف مومین، عزیز بویف، جهانگیر احمدوف، علیشیر خالمرادوف، یوان آرویچ، جهانگیر رسولوف، فرهاد قاسیموف و دیلشاد بزرگ میموشند. اولین ضربه کنجی دسته روشن باید متوجه بشویم.
پرتاب به داخلی جریمه فرصت هم هست و اینجا اکنون بالاتر از دروازه تو میدان رو ترک میکند. سرم یک امکانی خوب بود برای علی جان کرامت الله زاده. از بازیکنانی که دسته سرافشان رو ترک کردند، دلیر براتوف به خوجان رفت، جمشید حسنوف به مشعل رفت، عزیزبویف به پرواز گذشت، علیشیر خالمرادوف به هولبوک رفت. دیگر بازیگران حالا دستهشون معلوم نیست. و به صفی دسته همراه شدن سرداربک سعیدوف، شهزاد شمسیدینوف، جهانگیر سفروف، بابر قاسیموف، عبدالجلیل منظروف و سهراب بردیف. کوشش بازیگران دسته سرافشان توسط کناری راستی میدان. بسیار هم در دقیقه اولی بازی میبینیم که هر دو دسته چگونه توجه رو به خط حمله کرده ایستادن و هر دو دسته هم یک امکانی خوب گلزنی رو در میدان داشتن. و در بازی رو ویران میکند اینجا ایانوال اولا اولووا. دسته روشن باشد تماشابینان عزیز، از چنین بازیگران جدا شد. از صدیق کمال، کریستیان موچیچ، ساموئل اوفوری، عزیزبک سلطانوف، سلام اشور محمدوف، محمد جان رحیموف، مسرور قیومیدینوف، بختیار ظریفوف، دیوید ماوتو، خالمراد نظروف و جمشید مراتوف. این بازیگران ساموئل اوفوری به حوصلات رفت، عزیزبک سلطانوف هم به حوصلات، محمد جان رحیموف به استقلال برگشت، مسرور قیومیدینوف به هولبوک رفت، بختیار ظریفوف به سابق دسته خود به اسقاط رفت، دیوید ماوتو باشد به خوجان گذشت و در بازی اول مقابل استقلال بسیار خوب میدان دوری کرد. خالمراد نظروف باشد پس از انجام قرارداد همکاری به دسته سومونی دنغره گذشت. و دسته همراه شدن یولا زپاتا، اسماعیل انتوی، کامران تورسونوف، علیشیر رحیموف، ایانوال اوینتونده، شهریار ایانت الله، شیردین بابویف، عبدالرحمن نوزیموف، عبدالفتاح خدایدادزاده، محسن عبدالغفوروف و علی جان کرامت الله زاده. همچنین به جای مسعود نظرزاده متخصص ایرانی سرمربی دسته نیز عوض گردید و متخصص روس دیمیتری چریشف به دسته روشن آمد که امیدها از این سرمربی نیز خیلی زیاد است در موسم امساله از جانب رهبری دسته روشن. فشار میران بازیگران دسته روشن. فرصت برای بازیگران دسته روشن پیدا میشود، باید متوجه بشن به همین فرصت ضربه زدن بشود و اینجا چگونه یک امکانیت خوب را از دست میدهد. بختاور خورشید ببینید که چگونه توسط کناری چپ هجوم دسته روشن راه اندازی گردید، بسیار هم صورت بلند داشت بختاور و اینجا میتوانست که به همدستش و ایانوال اولا اولووا نیز پاس بدهد، اما چنین نکرد. حالا از اوت از کناری راستی میدان توپ از جانب بازیگران دسته روشن به بازی درآورده می شود. دسته روشن موسم گذشته با گرفتن نشانهای برنجی در لیگ اولی دست یافت. دسته همچنین در لیگ چمپیون دوی آسیا کشوری ما را معرفی کرد و همچنین یگانه غلبه که در موسم گذشته از دسته ما در لیگ چمپیون دوی آسیا داشتند، یگانه غلبه را ماست دسته روشن اونجا به دست آورده بود. فرصت برای بازیگران دسته روشن و اینجا شهزاد از موقع خویش بیرون شده، توپ را زده دور میکند و ایانوال باشد و توپ رسیده نتوانست. دسته روشن در بازی آخر مرحله گروهی توانسته بود که
бар алвақраи қатар бо ҳисоби 2-0 пирӯзӣ ба даст орад ки онҷо Азизбек Аитов ва Амирҷон Сафаров голҳоро ба самар расонида буданд. ва ин як ғалабаи таърихӣ низ барои дастаи Равшан буд, чунки аввалин ғалабаи онҳо дар аввалин мусобиқе ки ин мавсим Конфедератсияи футболи Осиё роҳандозӣ кард ба даст омад. аммо даста аз марҳилаи гурӯҳӣ ба даври плей-офф роҳ ёфта натавонист. танҳо як имтиёз ба дастаи Равшан нарасид то онҳо ба даври ҳазвӣ роҳ ёбанд. Трактор ва Алвақра ба марҳилаи плей-оффи мусобиқа роҳ ёфта буданд. ва охирин бозие ки дастаи Равшан дошт дар мавсими гузаштаи Лигаи Олӣ муқобили дастаи Истиқлол буд ки онҳо бо ҳисоби 1-0 аз Истиқлол шикаст хӯрданд. онҷо ягона голи ғалабаоварро барои дастаи Истиқлол Дарко Илески дар дақиқаи 90 ба самар расонида буд. гуфтем мавсими гузашта Истиқлол ғолиб шуд. онҳо як бохт доштанд аз 22 бозие ки доир карданд ки ин бохт аз Хуҷанд буд ва ҳамчунин аз ин миён 19 ғалаба ва 2 мусовӣ низ буд. Хуҷанд барандаи медалҳои нуқра гардид. аз 22 бозӣ 13 ғалаба, 4 мусовӣ, 5 бохт, 43 имтиёз. Равшан бошад аз 22 бозӣ 11 ғалаба, 8 мусовӣ, 3 бохт ва 41 имтиёз касб карда буд. Иста Равшан бошад дар зини даҳум бо касби 17 имтиёз мавсимро ҷамъбаст кард. аз ин пеш бошад онҳо дар Лигаи якум бозӣ карда буданд. кӯшишҳои бозигарони дастаи Равшан. фурсат пайдо мешавад, зарба ва гол. ҳисоб 1-0 дастаи Равшан акнун дар ҳисоба пеш мебарояд ва бинед ки чӣ гуна инҷо бахтовари Хуршед як паси хубро анҷом медиҳад ва Аянвале Олаулува метавонад ки ҳисобро кушояд. 1-0 Равшан дар ҳисоб пешгом мешавад. мухлисони дастаи Равшан хушҳолӣ мекунанд ва аввалин голи худро акнун ба самар мерасонад Аянвале Олаулува, бозигари ҷадиди дастаи Равшан дар бозии дебютии худ дар Лигаи Олӣ мушарраф ба задани гол мешавад. абел мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна ҳуҷуми даста роҳандозӣ гардид. пас ба канори чапи майдон ба самти бахтовари Хуршед буд ва бисёрам хуб инҷо бахтовари Хуршед тӯбро ба Аянвале пас медиҳад. Аянвале бошад бидуни мушкилӣ тӯбро таслими дарвозаи Шаҳзод Шамсиддинов кард. аввалин голи дастаи Равшанро дар мавсими нави Лигаи Олӣ Аянвале Олаулува марбути номи хеш мекунад. зӯравои хуби бозигарони дастаи Равшан. Аянвале Олаулува ҳамлагари марказӣ аз кишвари Нигерия аст ки 22 сол дорад ва то охири мавсим бо дастаи Равшан ӯ қарордоди ҳамкорӣ ба тасвиб расонидааст. то соли 2023 бозигари мазкур дар дастаҳои Севан, Ван ва Лернаин Арсахи кишвари Арманистон бозӣ мекард ва охирин дастаи ӯ дар соли 2024 ин тими Телави Гурҷистон буд. ва футболбози мазкурро худи сармураббии дастаи Равшан Димитрий Черишев ба ҳайати дастаи Равшан даъват кардааст ва мебинем ки аллакай бозигари мазкур дар бозии дебютии худ мушарраф ба задани гол низ мешавад.
یک امکانیت بود برای بازیگران دسته سرافشان. بلندتر ضربه زده می شود. فشار آورده استند بازیگران دسته سرافشان. اکنون پس از گرفتن توپ از داخل دروازه باید آنها فعالتر شوند تا توانند که تناسب را برابر کنند. بازیگران روشن نیز پس از زدن گل باز هم اکنون توجه را بیشتر به خط حمله میکنند. هجوم دسته سرافشان. سلطانبek فوزیلوف انجام موفق نمی شود. اکنون فوزیلوف فشار بیشتر شده است از جانب بازیگران دسته روشن. توسط کنار شب هجوم دسته سرافشان برطرف میکنند بازیگران دسته روشن. بسیار هم خوب در همین موقع بازی کرد گلوانی الکسی. قبل از آغاز موسم نوی چمپیونات تاجیکستان دسته روشن روز 27 فوریه یک بازی دوستانه دایر کرد که آنجا با دسته شادمان حصار نماینده از لیگ یکم دسته بازی کرد و با حساب 3-1 پیروزی نیز به دست آورد. امیرجان سفاروف، شیرالدین بابایف و علیشیر رحیموف گل‌های دسته روشن را در همان بازی سنجشی به ثمر رسانیدند. بازی دسته در ورزشگاه مرکزی شهر دوشنبه صورت گرفته بود. و در این میان همچنین روزی 23 فوریه روشن با حساب بزرگ 5-0 سرداری تورسونزاده را شکست داده بود. شیرالدین بابایف و امیرجان سفاروف دوبل کردند. محمد جان میراحمدوف باشد یک گل دیگری دسته روشن را آنجا به ثمر رسانیده. و در همین روز دسته سرافشان از پرواز با حساب 3-1 شکست خورده بود در بازی دوستانه که آخرین بازی دسته قبل از آغاز موسم نوی لیگ عالی محسوب می شود. بسیار هم خوب در کنار چپ میدان بازی کرده است از سایت دسته روشن بختاوری خورشید. دسته سرافشان در موسم امسال با یک قطار بازیگران خود تمدید شرطنامه کرد که اینها پرویز دهخانوف، نسیم رسولوف، امیری فرهاد، حاجی بویزیوف، بهزاد حکیموف، اسدبek زیازاده، سلطانبek فوزیلوف میپوشند.
در موسم امسال هر یک دسته لیگ اولی میتواند که 7 لیگانه رو به هیئت تیم خود جلب کند. مهاجم دسته روشن بسیار هم خوب تایتوف ازبک تایتوف نیز با دسته روشن تبدیل شرطنامه کرد، گرچه که قبل از آغاز موسم خبرهای نیز بودند که او ترک روشن کرده است، اما دیگر بارها به دسته برگشت. ضربه کنجی با فایده دسته روشن باید متوجه میشویم. سورام خوب اینجا دروازه‌بان دسته روشن همین فرصت رو برطرف میکند. دیگر باره کوشش‌های بازیگران دسته روشن توسط کنار راستی میدان پرتاب به داخل جریمه‌گاه و اینجا بلندتر اکنون توپ ترک میدان میکند. شهزاد شمس‌الدینوف باشد از خط دروازه اکنون توپ رو به بازی می‌دارد. همچنین دسته سراوشان با یکی از حملهگران موافق خود الهام جان براتوف این موسم تبدیل شرطنامه کرده، حالا بازیگر مذکور در حیث ذخیروی است. دسته سراوشان بسیار هم خوب و اینجا اکنون توپ رو داشته میگیرد یوگینی گریتسنکو. بسیار هم یک فرصتی خوب بود برای بازیگران دسته سراوشان و باید متوجه بشیم که چگونه ضربه زده شد. و اگر همینجا برخورد توپ با دروازه‌بان اوکراینی دسته روشن نمی بود، پس بسیار هم یک امکانی خوب بود برای بازیگران دسته سراوشان تا حساب را برابر کنند. فرصت برای بازیگران دسته سراوشان اینجا قاعده بازی بران شد یا نه؟ دوباره به چیز اشاره نمیکند. اینجا بازیگر دسته سراوشان سهراب بردیف در همین فرصت موفق نگردید. باید متوجه بشیم که چگونه اینجا توپ رو زده دور کرد از داخل جریمه‌گاه سوربون بیاسف. ضربه دومی کنجی با فایده دسته سراوشان. آنجا فایده ویران کنی نبود چون که اولیش به توپ رسید بازیگر دسته روشن. پرویز جان دهخانوف اکنون از ضربه کنجی توپ رو به بازی می‌دارد. شاید همین حالت رو اکنون سید جان زین‌الدینوف با داورانی که در حجره ور هستند باری دیگر تفتیش کرده شده است. سهراب بردیف بزرگی که در همین فرصت موفق نگردید. در موسم امسال به هیئت دسته سراوشان همراه شد سهراب بردیف از هیئت دسته بخارا از کشور ازبکستان و همچنین بازیگر مذکور به غیر از دسته بخارا در یک دسته سعودیانه پختکار قوقان اندیجان نیز هنرنمایی کرده و زدن 43 گل دست یافته است. آخرین دستش تیم بخارا بود و همچنین تجربه بازی در یک قطار لیگوی مختلفی گوناگون رو نیز دارد. حالا همین حالت رو تفتیش کرده شده است. اکنون سید جان زین‌الدینوف و اکنون خودی
зайнидинов маҷбур мешавад ки аз наздик аз экран бори дигар ҳамин ҳолатро мутаваҷҷеҳ шавад. гарчанде ки аввалин шуда ба тӯб расид бозигари дастаи равшан Сорбон Ғиёсов, аммо наздик буд ки ба сари бозигари дастаи Саравшан ба сари Суҳроб Бердиев зарба зад. бар сурат мутаваҷҷеҳ мешавем ба Саёдҷон Зайнидинов ки ба чӣ хулоса меояд. як ҳолати баҳсбарангези дигар ҳамин ҳолат низ будааст. бибинед ки Евгений Гриценко берун аз хат фикр мекунам инҷо ба тӯб расидааст бо дасти худ. ду ҳолати баҳсбарангез инҷо ба миён меояд ва мо бошем таваҷҷӯҳ мекунем ба Саёдҷон Зайнидинов ки ба чӣ хулоса меояд. аз чанд зовия акнун оло ҳамин ҳолатро тафтиш карда истодааст Саёдҷон Зайнидинов. ва ҳамчунин дар ҳуҷраи вар Насрулло Кабиров ва Акмал Буриф низ ҳамин ҳолатро шарҳ дода истоданд ба Зайнидинов. хуб бармегардад ба майдон Зайнидинов ва хулосаи ниҳоии ӯро мутаваҷҷеҳ мешавем. ва ишора мекунад ки зарбаи кунҷи аст, онҷо ҳеҷ чизе нест. довари асосии вохӯрӣ. инҷо ба зарбаи ҷаримавӣ ишора мекунад Зайнидинов. онҷо маълум мешавад ки ту ба дасти Евгений Гриценко бархӯрда будааст. акнун инҷо огоҳӣ корти сурх ба дарвозабони дастаи Равшан нишон дода мешавад ба Евгений Гриценко барои ана ҳамин амалкарде ки дар майдон дошт берун аз хат бо даст бозӣ кард ба капитани дастаи Равшан. дар идома акнун дастаи Равшан як нафар кам бозиро идома медиҳад. бояд бори дигар ба ҳамин фурсат мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна инҷо Суҳроб Бердиев зарба зад. Евгений Гриценко бошад берун аз хат бо даст ба равиши тӯб ба қавле монеа эҷод кард ва тӯбро дошта гирифт ва пас аз наворҳои такрорӣ довари асосии вохӯрӣ Саёдҷон Зайнидинов ба хулоса омад ки корти сурх бояд ба капитани дастаи Равшан нишон дода шавад. тарки майдон мекунад Евгений Гриценко. дастбанди капитанеро бошад инҷо ба Абдураҳмон Нозимов медиҳад ва акнун дарвозабони эҳтиётии дастаи Равшан Муҳаммадраби Раҳматуллоев дар хати дарвоза бозӣ хоҳад кард. шояд акнун ҳамин корти сурхи Евгений Гриценко дар идома ба бозии дастаи Равшан таъсири худро расонад. масофа бисёрам наздик аст ва бояд мутаваҷҷеҳ мешавем ки аз ҳамин фурсат чӣ гуна истифода мекунанд бозигарони дастаи Саравшан. албатта ҳоло бояд дарвозабони эҳтиётии дастаи Равшан яке аз бозигаронро дар майдон иваз кунад ва ба хати дарвоза биёяд.
کیرو در میدان عوض میکند. دیمیتری چریشف تا به جای او وارد میدان شود. دروازه‌بان احتیاطی دسته روشن محمد ربی رحمت اللهیف. یک بازیگر دیگر نیز از سایت دسته روشن به میدان میبراید. یولا زپاتا. شیردین بابایف از میدان گرفته می شود. در خط حمله و با جای باشد دروازه‌بان محمد ربی رحمت اللهیف وارد میدان می شود. در نیم ساعتی که در میدان بود شیردین بابایف ناچندان فعال نیز در خط حمله بود. موسم گذشته در دسته اوسیلوت بود و این موسم اکنون شرفی دسته روشن را حمایت خواهد کرد. در موسم گذشته در ایته اوسیلوت بسیار هم هنرنمایی شایسته نشان میداد شیردین بابایف. اکنون باید متوجه بشیم به همین ضربه جریمه‌ای به فایده دسته استراوشان. مسافه نزدیک است و چگونه از همین فرصت کار میکنن بازیگران دسته استراوشان. فرصت است برای برابر کردن حساب. تنها باید از همین مسافه دقیق ضربه را اجرا کرد. در نزد تو بس خود سهراب بردیف بازیگری که تجربه بسیار خوب دارد. در ایت دستوی ازبکستانی که بازی کرده است 43 گل زده است. سهراب بردیف در ایت دستوی سعودیونه پختکور قوقان اندیجان و همچنین بخارا آخرین دسته او بود. تابی دیمیتری چریشف نچندان خوش است. داور اجازه میدهد. ضربه هم زده می شود و توپ در داخلی دروازه روشن است. حساب 1-1. سهراب بردیف اکنون در دقیقه 35 بازی میتواند که حساب را برابر کند و ضربه جریمه ببیند که چگونه بیرون از جریمه‌گاه یک گل زیبا را نیز به ثمر میرساند بازیگر ازبکستانی دسته استراوشن. حساب برابر 1-1 می شود. اکنون مخلصان دسته استراوشن خوشحالی میکنند. در ادامه نیز امکان دارند بازیگران دسته استراوشن حتی در حساب به پیش برند، چون که دسته روشن یک نفر کم بازی را ادامه میدهد و همچنین دروازه‌بان اساسی دسته نیست. شادی مرادوف نیز سرک میدان میکند و به جای او وارد میدان می شود اودری یولا زپاتا. دو تغییرات در ایت دسته روشن انجام داده می شود که هر دو تغییرات نیز تغییرات اجباری است و باید که سمت توپ را درست پیخست کرد. اینجا محمد ربی رحمت اللهیف اما آن را برگردانیده نتوانست و توپ باشد به پاهای دروازه رسیده وارد دروازه روشن شد. حساب 1-1 می شود. کوشش نوبتی بازیگران دسته استراوشن. یکی از بازیگران دیگری که جوان است در موسم امسال با ایت دسته استراوشن همراه شد، این بازیگر جوان از هیئت دسته نصف ازبکستان است. یک سال با دسته استراوشن قرارداد همکاری امضا کرد و او دست پرور خود تیم نصف میباشد. در میدان در خط نیم حمایه کنار چپ بازی میکنه.
تحت رقم 17 در میدان بازی کرده ایستاده است. بازیگر مذکور سرداربک سعیدov. ضربه کنجی نوبتی به فایده دسته سرافشان. دهقانov از کناری چپ میدان از ضربه کنجی توپ رو به بازی می‌دارد. پرتاب به داخلی جریمه‌گاه. بسیار هم یک فرصتی خوب بود. ضربه زد میرزا محمودوف و دروازه‌بان دسته رفشان توپ رو دوشه گرفت. یکی از نوگانی‌هایی که در موسم امسال لیگ اولی است این در پیراهن‌های هر کدام دسته اشتراکچی پرچم تاجیکستان نیز درج گردیده است که این بسیار هم خوب است. در موسم گذشته چنین نبود. دو بازی که تماشاگران عزیز موسم گذشته روشن و سرافشان داشتند مقابل همدیگر. در نیمه اولی موسم در شهر کولوب دسته روشن با حساب 1-0 سرافشان را شکست داد روز 5 می و بعدا 15 نوامبر در استرافشان روشن با حساب 3-1 تماشا بود که پیروزی به دست آورد. از این پیش باشد در موسم سال 2022 در کولوب روشن با حساب 1-0 استرافشان را شکست داد و در استرافشان باشد با حساب 3-0 استرافشان توانسته بود که روشن را شکست بدهد. اکنون ببینیم که در ادامه بازیگران دسته استرافشان در میدان فعال هستند. یوگنی گریسینکو اولین دروازه‌بان در موسم امسال لیگ اولی است که کارت سرخ گرفت. اولین کارت سرخ در موسم امسال لیگ اولی باشد و بازیگر دسته خوجان نشان داده شده بود با حمله‌گر نیگریایی دسته خوجان با کامولاف شونپول که در دقیقه 63 دویمین کارت زرد را گرفت که آن بدل به کارت سرخ شد و اولین کارت سرخ مستقیم باشد در موسم امسال این و یوگنی گریسینکو نشان داده شد. اولین پاسی گلوه را باشد وایسیدین سفروف در موسم نوی لیگ اولی انجام داد و اولین گل را باشد و ثمر رسانید جولیوس کواسی. اولین گلی دسته روشن را باشد در موسم نو و ثمر رسانید аянвале олаулува. اولین گلی دسته سرافشان را باشد سهراب بردیف و اینجا اکنون درستتر دروازه روشن را به نشان گرفتن نمیتواند سلطانبک فوزیلوف. از خطی دروازه توپ را به بازی می‌دارد رحمت اللهیف. روشن موسم گذشته در اولین بازی خود در لیگ اولی با دسته بخشی نتیجه مساوی 3-3 را به قید گرفته بود که آنجا یوگنی گریسینکو 3 توپ را از داخل دروازه گرفت و اولین بازی سرگل در اولین بازی موسم گذشته در لیگ اولی نیز همین بازی بود.
و همچنین یک نتیجه هنگاموی نیز در بازی اولی لیگ اولی بود که دسته برقچی با آن هیئت جوانانی که دارد و دسته روشن توانست که 3 توپ زند. و در همان بازی تماشاگران عزیز از سایت دسته روشن بختیار ظریفوف بابوجانوف نازیم بابوجانوف که اولاد در دسته رگرتداز بازی میکند، ظریف در دسته اسقاط و عزیزبک سلطانوف گل‌ها را به ثمر رسانیده بودند. از سایت برقچی باشد ابوبکر سلیمانوف، سعیدوف و شهرزاد رجبوف گل‌ها را به ثمر رسانیده بودند و همانجا در دقیقه 90 جمع دوم با گل خود شهرزاد رجبوف و دروازه یوگنی گریسینکو تونسته بود که دستش رو از باخت نجات بدهد و بازی دستا با حساب 3-3 انجام یافته بود. و اما در دور اول در موسم گذشته لیگ اولی استراوشان با حساب 3-1 از استقلال شکست خورده بود. گفتیم که اونجا علیشیر جلیلوف اولین گل رو در همان موسم به ثمر رسانیده بود. از سایت استراوشان باشد لیگنر این دسته سی بچه او مؤلف گل شد که این موسم دسته سراوشان رو در دسته سراوشان بازی نمیکند، ترک دسته کرده است. و ببینید تماشاگران عزیز، یک امور رو با شما میگویم. در موسم گذشته در اولین بازی خود دسته سراوشان در دقیقه 35 توانسته بود که اولین گلش رو در لیگ اولی به ثمر رساند در بازی مقابل استقلال و در موسم امسال نیز در اولین بازی خود آنها در دقیقه 35 میتوانند که اولین گلشون رو به ثمر رسانند. کوشش بازیگران دسته روشن، پرتاب به داخل جریمه‌گاه برطرف میکنند دفاعگران دسته سراوشان. زود به عکس الهجوم نیز میگذارند. اکنون سراوشان بسیار فرصتی خوب است، با سرعت بلند پیش میروند بازیگران دسته سراوشان. پس به کنار راست میدان و اکنون اینجا چگونه همین فرصت را از دست میدهند بازیگران دسته سراوشان. میرزا محمودوف اینجا نتوانست که همین فرصت را استفاده کند. 6 دقیقه به قسم اولی بازی علاوه کرده می شود. اولین غلبه خود را در موسم گذشته لیگ اولی دسته فرصت برای بازیگران دسته روشن اینجا موفق نمیشوند. در موسم گذشته لیگ اولی دسته سراوشان اولین غلبه خود را مقابل دسته پنجشیر به دست آورده بود در دور سوم. حساب 3-1 در سفر آنها پیروزی به دست آورده بود. در بازی دور دوم نیز سراوشان پیروزی به دست نآورده بود و اونجا آنها با برقچی مساوی 1-1 بازی کرده بودند در خانه. و باید متوجه بشیم به همین فرصتی که داشت ایانواله، اما موفق نگردید. دسته روشن باشد اولین غلبه خود رو نیز در موسم گذشته به مانند استراوشان مقابل پنجشیر داشت در دور دوم که با حساب 2-0 آنها پنجشیر رو شکست داد. ضربه کنجی به فایده روشن تا بلندتر اجرا کرده می شود. امروز باری 19 است که روشن و استراوشان با هم دیگر بازی کرده استند. قبلا 18 بازی بین خودی میانی دستا به قید گرفته شده است که در این 18 بازی 10 غلبه به فایده روشن و 8 غلبه به فایده دسته استراوشان می باشد. بار هم بازی میانی دسته‌های روشن و استراوشان با نتیجه مساوی انجام نیافته است. و اصلا بازی که اونجا بیشتر گل زده شد در بازی میانی دسته‌های روشن و استراوشان این سال 1993 بود. تماشاگران عزیز که 10 گل در بازی میانی این دو دسته زده شد و استراوشان در میدان خونگی خود همان موسم با حساب 6-4 روشن رو شکست داد. و بعداً غلبه بزرگی که روشن داشت مقابل استراوشان سال 2012 ماه نوامبر با حساب بزرگی 5-0.
و آخرین حسابی بزرگی که بود این ماه اوگوست سال 2022 بود که سرافشان با حساب 3-0 روشن رو شکست داد. از اوت های توپ رو با بوزی می‌دارد. توپ رو اکنون اینجا با بختیاری خورشید می‌دهد. موفق نشد در همین فرصت آیانوال اولاولووا حمله‌گر نیگریایی دسته روشن اگر همه لیگنرهای دسته سرافشان از کشور ازبکستان باشند تماشاگران عزیز بس بیاید با لیگنرهای دسته روشن متوجه میشیم که اونها از کدام کشورها هستند. یوگنی گریسنکو از اوکراین، گلووانی الکسی از اوکراین، انتوی اشمایل از گانا، اندری مارکویچ از اوکراین، یولا زپاتا از کامرون و همچنین اوچتونده اولاولووا بازیگری که امروز گل زد از سایت روشن از کشور نیگریه. حالا فرصت برای بازیگران دسته روشن و توپ رو داشته میگیره شهزاد شمس‌الدینوف دروازه‌بان دسته است روشن. در موسم امسال لیگ اولی در عموم تماشاگران عزیز 80 بازیگر خارجی هنرنمایی خواهند کرد که از این شماره از همه بیشتر در کشور ازبکستان هستند 23 بازیگر، بعدا در کشور گانا 20 بازیگر و در عموم از 9 کشور دنیا در موسم امسال در لیگ اولی بازیگران هنرنمایی خواهند کرد که نسبت به موسم گذشته البته در موسم گذشته کشورهایی که بازیگران خارجی دعوت گردیده بودند هم از اروپا و از امریکا و قریب که از همه کشورها بودند، اما در موسم امسال چنین نیست. توسط کنار راست جیبی دسته سرافشان تو رو در میدان نگاه داشته نمیتواند بازیگر دسته سرافشان. ولو در حیطی ذخیروی دسته سرافشان بازیگران شهریار محمودوف، جوریف رحمان جون، دیلوار بویکوزیوف، فریدون دهقانوف و الهام جون باروتوف هستند. با احتمال زیاد الهام جون باروتوف میتواند در قسم دوم به میدان برآید. همچنین در موسم امسال باروتوف دیرکتوری ورزشی دسته سرافشان نیز هست. بردیف موفق نمیشد اینجا در مبارزه با زپاتا. همینطور قسم اولی بازی میره دسته روشن و روشن با نتیجه مساوی 1-1 انجام می‌یابد. از سایت روشن آیانوال اولاولووا گل زد در دقیقه 15 و از سایت روشن با شسورا بردیف در دقیقه 35 گل زد. بیا تنفس میکنیم و پس از چند لحظه باز برمیگردیم.
совершенно шахматы красными играют. وقتی که بازی سر می شود در حالت بازی
بازی میونی دستای روشن و ایست روشن در دور اولی لیگ اولی برمیگردیم. قسم اولی بازی میونی دستا با نتیجه مساوی 1-1 انجام یافت. اونجا از سایت دسته روشن در دقیقه 15 گل زد ایانوال اولاولووا و در دقیقه 35 بازی باشد از سایت ایست روشن سهراب بردیوف حساب را برابر کرد. در دقیقه 31 بازی از سایت دسته روشن یوگنی گریسنکو در زبان کارتی سرخ گرفت و حالا اکنون 10 نفره بازی را ادامه داده ایستند بازیگران دسته روشن و ببینیم که در قسم دوم 10 نفره اونها چگونه بازی خواهند کرد مقابل دسته ایست روشن. حالا باید با هیئت دسته در قسم دوم بازی متوجه میشیم. از هیئت دسته روشن آغاز میکنیم. در خط دروازه بازی کرده است از رقم 1 محمد ربی رحمت اللهف. در خط دفاع هستند در کنار راست میدان رقم 8 عبدالرحمن نازیموف، در کنار چپ رقم 14 بختیوری خورشید، در مرکز رقم 26 اندری مارکوویچ و رقم 74 ساربان غیاسوف. در خط نیم محافظه بازی میکنند در کنار راست میدان رقم 25 ایانوال اولاولووا، در کنار چپ باشد رقم 23 علی جان کرامت الله زاده، در مرکز رقم 9 عزیزبک حیتوف و رقم 98 گلوانی الکسی. در خط حمله شودی مرادوف و همچنین شریدین بوبویف گرفته شدند و حالا اکنون پس از آنه که همچنین اودری یولا زپاتا از سایت دسته روشن بورید میدان شد، او در میدان شودی مرادوف را عوض کرد و محمد ربی رحمت الله پس از کارت سرخ یوگنی گریسنکو شریدین بوبویف را عوض کرد. دو حملگر را از میدان گرفت سرمربی دسته دیمیتری چریشف و حالا اکنون در خط حمله عزیزبک حیتوف با همراهی ایانوال اولاولووا بازی کرده ایستادند. سرمربی دسته روشن گفتیم دیمیتری چریشف است. هیئت دسته ایست روشن چونین است. در هیئت این دسته تغییرات دیده نمیشه. در خط دروازه بازی میکند رقم 73 شهزاد شمسیدینوف، در خط دفاع هستند در کنار راست میدان رقم 4 میرزاهید میرزا محمودوف، در کنار چپ میدان باشد رقم 17 سردار برک سعیدوف، در مرکز رقم 21 عبدالجلیل منظروف و رقم 15 باشد امیری فرهاد. در خط نیم محافظه هستند در کنار راست میدان رقم 8 حاجیگوی زیایوف، در کنار چپ رقم 70 پرویز جان دهخانوف، در مرکز رقم 9 جهانگیر سفروف با همراهی رقم 27 بابور قاسیموف. در خط حمله باشد رقم 7 در کنار راست میدان سلطانبک فوزیلوف و در کنار چپ باشد رقم 19 سهراب بردیف. سرمربی دسته شهرت شمسیف است. در هیئت دسته ایست روشن تا هنوز تغییرات انجام داده نشده است. در هیئت روشن باشد دو تغییرات انجام داده شد، البته تغییرات اجباری پس از آنه که یوگنی گریتسنکو کارت سرخ گرفت. من تکتیک دسته روشن دوست تغییر یافت و اونجا مجبور شد که دو حملگر را از میدان گیرد سرمربی دسته. صدای شکی داور اساسی و آخری سیاد جان زین‌الدینوف بلند می شود. علی جان کرامت الله زاده با امیری فرهاد اینجا اندک نوفهمی داشتند و همچنین نوفهمی میان دیگر بازیگران نیست. اینجا می‌بینیم که با علی جان هست و داور سیاد جان زین‌الدینوف اکنون کوشش کرده است صورت که آنها را آرام گرچه که در دو بازی دور اول در بازی میانی کلوب مرکزی ورزشی ارتش حاصلات استقلال خوب جد ما نه چندان تعداد زیادی مخلصان را میدیدیم، اما در بازی میانی روشن و ایست روشن امروز شماره بیشتری مخلصان را در ورزشگاه مرکزی شهر دوشنبه مشاهده کرده ایستادیم و البته گفتیم روشن و ایست روشن دسته های در موسم گذشته لیگ اولی بودند که مثلا هر دو دسته
دستای بسیارم سرمخلص‌ترین در کشور ما محسوب میشوند و در موسم گذشته در آزمون بهترین مخلص سال باشد مخلصان دسته سرافشان برنده همین آزمون شدند و پس از مخلصان دسته سرافشان باشد مخلصان دسته روشن دویم شدند و مخلصان دسته خوجند باشد سوم شدند و همچنین مخلصانی که بهترین شدند آنجا مکافات پولی نیز گرفتند مخلصان سرافشان 30,000 سومانی روشن 25,000 سومانی خوجند 15,000 سومانی پس از اینها باشد مخلصان دسته ریگر تدست بهترین اعتراف شدند فشار میارند بازیگران دسته سرافشان هجوم نوبتی آنها امیری فرهاد با توپ است که متوجه میشیم که اکنون اینجا درست پس دادن نمیتواند پرویز جان دهقانوف از اوتوم رو با بازی می‌دارد سورگون غیاسوف پولمرون نظروف موسم گذشته کاپیتان دسته روشن بود یکی از دفاعگران خوبی دسته نیز بود اکنون این موسم او با هیئت سومونی دنقره رفت پس از آنکه شرطنامه‌اش با روشن انجام یافت در هیئت تیم ملی تاجیکستان نیز بازی میکرد و اکنون این موسم هنرنمایی این بازیگر رو در لیگ یکم در هیئت سومون می‌کنیم. البته دسته سومون نیز این موسم در جام فدراسیون فوتبال تاجیکستان توانست که تو با مرحله نیم نهایی راه یابد و بعدا آنها در مبارزه برای نشان بینیجی از تیم بنشر شکست خوردند. بازیگران محلی که دارد سومون بسیار هم خوب این موسم در جام فدراسیون فوتبال تاجیکستان در مسابقه که یک مسابقه آمادگی برای موسم نوی لیگ اولی است آنها خوب بازی کردند. اکنون الهام جان براتوف یکی از بازیگران اساسی دسته سرافشان وارد میدان می شود و در میدان عوض میکند پرویز جان دهقانوف را. زمانی که در هیئت سرافشان بهترین حمله‌گر در لیگ اولی اعتراف شده بود اونجا موسم بهترین الهام جان براتوف بود و بعدا یک مدت از فوتبال دور رفت براتوف رو به فوتسال آورد و بعدا دیگر باره فوتبال برگشت پس از آنکه که سرافشان به لیگ یکم رفت و بعدا باز آمد و سرافشان کمک کرد تا دسته تواند که دیگر باره رخت لیگ اولی رو به دست آورد و می‌بینیم که این موسم اکنون دو دسته سرافشان چی نتیجه رو به خیر میگیرد الهام جان براتوف پرتاب به داخل جریمه گاه فرصت برای بازیگران روشن بختاور اینجا موفق نمیشود بسیار هم خوب زود به عکس الهجوم میگذارند بازیگران دسته سرافشان فرصت هست برای سرافشانی ها باید متوجه میشیم در کنار چپ میدان خالی است بازیگر پس هم دوده میشود و سهراب بردیف و بردیف اکنون اینجا موفق نمیشود این موسم دسته خوجان استراوشان اسخط دسته که از ولایت سول هستند اکثر بازیگران خارجی که باید خود جلب کردند از کشور ازبکستان است و همین هم هست که این موسم از همه بازیگران خارجی که با چمپیونات کشوری ما با هیئت دسته دعوت گردیدند این از کشور ازبکستان بعداً از کشور گانا که بازیگران از این کشور نیز با هیئت دسته ما بیشتر جلب گردیدند. از کناری راست هجوم دسته سرافشان یک ضربه زده میشود و پالوتار از دروازه بسیار هم یک ضربه استوار و قوی بود از جانب سلطان بک فوزیلوف. محمد ربی رحمت‌الله از خط دروازه توپ را به بازی می‌دارد دروازه‌بان دسته روشن اکنون در بازی آینده نیز ما در خط دروازه روشن محمد ربی رحمت‌الله را خواهیم دید و بعدا در بازی آینده یوگنی گریسینکو دروازه‌بان اساسی دسته
با خطی در روزه روشن برمی‌گردد. در دور دوم تماشاگران عزیز دسته سرافشان با دسته هولبوک بازی میکند. روزی 15 مارت دسته روشن باشد، روزی 14 مارت با اسخط در میدان رقابت میشود. و در عموم در بازی دور اول که پس از نتیجه قرعه کشی اونجا حریفان معلوم شدند و بعدا تخمین بازی نیز اونجا ترتیب داده شد. بسیار هم بازی جالب و جذاب و مرکزی من شما را من انتظار بودم، مخصوصا بازی میان دسته استقلال و خوجند کلاسیک فوتبال خوجی که دیروز روزی 7 مارت معذرت برای روز با حساب 1-0 به فایده استقلال انجام یافت. اونجا منوشیر جلیلوف بهترین حمله‌گر در موسم گذشته لیگ اول گل زد. همچنین بازی میان دسته کلوب مرکزی ورزشی ارتش و حاصلات نیز بسیار هم بازی خوب بود که اونجا ارتش و حاصلی 2-1 ظفر یافتند. و اکنون امروز باشد بازی میان روشنی سرافشان میان دو دسته سر مخلص که بازی اولو جریان دارد. بسیار هم بازی دسته نیز میبینیم یک بازی سر هجوم و یک بازی بسیار هم جالب جریان گرفته است. و بعدا پس از این بازی امروز بخش و اسخط با هم دیگر بازی میکنند که یک بازی دیگری جالب در دور اول خواهد. بعدا روز 10 مارت بازی دیگر به نقشه گرفته شدند که اونجا پنچر با هولبروک بازی میکند، دربی ولایت ختلون و دربی وادی ایسور باشد میان دسته برچی و نیگر تدست. با شما را منتظر هستند که همه این بازی‌ها در ورزشگاه مرکزی شهر دوشنبه برگزار می‌گردند. فشار آورده استند بازیگران دسته روشن، گرچه که اونو 10 نفر نیز هستند اما کوشش کرده استند تا مخلصان خود را شاد کنند. توسط کناری راست کوشش بازیگران دسته سرافشان از پا میافتد. بازیگر سرافشان داور به چیز اشاره نمی کند. و در همین فرصت بود که چگونه از پای افتیده است بازیگر دسته سرافشان سلطان بیگ فوزیلوف در مبارزه با علی جان کرامت الله زاده. در حیط ذخیروی دسته روشن همچنین تماشاگران عزیز بازیگران محسن عبدالغفاروف، حسن علی بویزاده، انتوی اسماعیل، محمد میراحمدوف، حسین علی بویزاده، شهریار عنایت الله و کامران ترسونوف هستند. کامران ترسونوف بازیگری که سالهای اخیر در دسته‌های مختلف هندوستان بازی میکرد، در آخرین روزانه گزارش فوتبال بازان با هیئت دسته روشن همراه شد و حالا در هیئت ذخیروی است. فشار آورده استند بازیگران دسته روشن. زود از تو به بازی در آدم شود از جانب غیاسوف.
тавсиканори рост акнун ба ҳуҷум ҳамроҳ мешаванд бозигарони дастаи Саравшан. тубрабои бозигарони дастаи Равшан дар ҳамин ҳалқа бисёр хуб бозӣ карда истодааст Алиҷон Кароматуллозода. лака мебинем ки дар чанд фурсат тавонист ки садди роҳи ҳамлавии дастаи Равшан шавад. муқобили Азибек Аитов қоида бозӣ вайрон карда шуд. дар ҳамин фурсат бибинед ки Бобур Қосимов қоида бозиро вайрон кардааст. фурсат барои бозигарони дастаи Равшан муваффақ нашуд. дар ҳамин фурсат бахтовари Хуршед фишор мераванд бозигарони дастаи Саравшан. ақибнишини бозигарони дастаи Равшан. тавсиканори рост ҳуҷуми дастаи Саравшан ва акнун ҷо дурусттар пас дода наметавонад ва метавонад ки Абдураҳмон Нозимов ҳамин фурсатро бартараф кунад. зуд ба аксил ҳуҷум мегузаранд бозигарони дастаи Равшан ва инҷо акнун тӯбто ба Аянвали омада намерасад. ҳуҷуми навбатии дастаи Равшан бидуни натиҷа аст. Алексей Алиҷон Кароматуллозода тавассути канори шаб ҳуҷуми дастаи Равшан. Сорбон Ғиёсов акнун тавассути канори рост ҳуҷумро роҳандозӣ мекунанд бозигарони дастаи Равшан. бисёрам хуб бозӣ мекунад дар ҳамин фурсат. Андрей Маркович пасиву ба дохили ҷарима гофт. фурсат ҳам ҳаст ва инҷо ба куҷо зарба мезанад бозигари дастаи Равшан. бисёрам як имкони хуб буд барои бахтовари Хуршед. бинед ки чӣ гуна инҷо дар мавқеи холӣ буд, чӣ гуна пас анҷом дода шуд аз ҷониби Андрей Маркович. аммо дурусттар дарвозаи Равшанро ба нишон гирифта натавонист бахтовари Хуршед. як имкони хуби голзанӣ аз даст рафт барои бозигарони дастаи Равшан. гарчанде ки 10 нафар ҳастанд бозигарони Равшан, аммо бинед ки чӣ гуна онҳо барои худ имконҳои хуби голзаниро ба миён овардастанд. Равшан бошад аз 10 нафара будани рақиб дуруст истифода карда натавониста истодааст то ҳамин лаҳза. дар бозие ки ҳайати ҷавонони дастаҳои Равшану Равшан доштанд, тамошобинон азиз, онҷо бидуни гол 0-0 бозии дастаҳо анҷом ёфт.
ҳуҷуми дастаи равшан тавассути канори рости майдон. маркович бисёрам хуб, фурсат ҳаст барои бозигарони дастаи равшан. бе мутаваҷҷеҳ мешавем, ва инҷо касе нест ки ҳаминҷо зарба занада. бисёрам хуб дар ду ҳуҷуме ки равшан роҳандозӣ кард, бозӣ карда истодааст Андрей Маркович. ва ҳоло акнун инҷо ба ҳолати такрор мутаваҷҷеҳ мешавем. чизе нест, бозӣ идома мекунад. ё онҷо ту ба дасти бозигари Равшан расида буд, аммо чунин набудааст. ҳуҷуми навбатии дастаи Равшан. имкони задани зарба аст барои бозигарони дастаи Равшан ва акнун бартараф мекунанд дифоъгарони дастаи Равшан ва инҷо қоидаи бозӣ вайрон карда мешавад. масофа бисёрам наздик аст ва фурсат ҳам пайдо мешавад барои бозигарони дастаи Равшан. аз кӯи афтид инҷо Андрей Маркович, бозигаре ки бисёрам фаъол бозӣ карда истодааст дар қисми дуюм аз ҳайати дастаи Равшан. қоидаи бозиро вайрон кард инҷо Сардорбек Саидов. акнун навбат ба бозигарони дастаи Равшан расид. дар қисми аввал дар чунин зарбаи ҷеримавӣ бозигарони Равшан гол заданд. акнун мебинем ки бозигарони Равшан дар навбати худ метавонанд ки аз ҳамин зарбаи ҷеримавӣ дуруст истифода kunand ё на. дар назди туб ҳастанд. инҷо аз ҳайати дастаи Равшан Собон Ғиёсов ба дохили ҷаримагоҳ рафт ва танҳо Абдураҳмон Нозимов ҳоло дар назди туб аст. масофа бисёрам наздик аст. мавқеият мегирад Шаҳзод Шамсиддинов дарвозабони ӯзбекистонии дастаи Равшан. бел мутаваҷҷеҳ мешавем. Абдураҳмон Нозимов довар иҷоза медиҳад. зарба зада мешавад аз ҷониби Абдураҳмон Нозимов ва ту бошад ба паҳлӯи дарвоза бармехӯрад. як фурсати дигар барои бозигарони Равшан ва инҷо Маркович муваффақ намешавад. чӣ гуна зарбаи хуб буд аз ҷониби Абдураҳмон Нозимов ва паҳлӯи дарвозаи Равшанро аз гол еми нигоҳ дошт. бисёрам зарбаи устувор, бисёрам зарбаи қавӣ, аммо паҳлӯи дарвоза инҷо ба Равшан кӯмак мекунад то ту вориди дарвоза нашавад. Собон Ғиёсов инҷо муваффақ намешавад. ин навбат Андрей Маркович. рафто ба дохили ҷаримагоҳ. инҷо акнун аввалин шуда ба ту мерасанд бозигарони дастаи Равшан. ҳоло инҷо Суҳроб Бердиев начандон хуб худро эҳсос карда истодааст бозигари дастаи Равшан.
نوفهمی میونه بازیگران سر میزند. لکه بوری دویم است که چنین نوفهمی و سر زده ایستاده است. از مرکز میدان اکنون توپ بازی در آورده می شود. علی جان کرامت الله زاده ضربه او به داخل جریمه گاه سرافشان، اما اینجا اندری مارکوویچ آماده نبود تا همین پس را قبول کند. 20 دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی باقی مانده است. حساب 1-1 است. فشار بیشتر شده است از جانب بازیگران دسته روشن. برادوشته میگیرد اینجا محمد ربی رحمت اللهیف. در موسم امسال لیگ اولی تماشاگران عزیز گفتم میونی در روزبان‌ها اولین کارت سرخ را یوگنی گریتسنکو گرفت. اولین گل را باشد میونی بازیگران خارجی جولیوس کواسی زد. همچنین اولین گل در موسم امسال لیگ اولی مربوط به همین بازیگر است. میونی بازیگران محلی باشد اولین گل را در موسم امسال بازیگری دسته کلوب مرکزی ورزشی ارتش شهباز حبیبوف به ثمر رسانید. اولین پاسی گل را باشد وایسیدین سفاروف مربوطی نامی خویش کرد. اولین کارت سرخ را میان حملگران کامولا فشون پول گرفت. حملگری نیگریگی دست خوجاند. دو کارت سرخی که بود هر دو را هم بازیگران خارجی گرفتند. دو گلی که امروز در بازی بین دست روشن و ایست روشن هم زده شد هر دو گل را لیگانر را به ثمر رساندند. از میان بازیگران محلی منوچهر جلیلوف، شهباز حبیبوف، فردوس چخالوف مؤلفی گل ها هستند. شش گلی که تا حالا به قید گرفته شده است در لیگ اولی. سه گل را بازیگران خارجی زدند و سه گل دیگر را باشد بازیگران محلی. شهباز حبیبوف، فردوس چخالوف، منوچهر جلیلوف. از میان بازیگران خارجی باشد سهراب بردیوف، آینوال اولوبا و همچنین جولیوس کواسی. سرمربی دسته روشن باشد دیمیتری چریشف که این موسم گفتیم از او امید زیاد است. آخرین ماه دکبر سال 2024
президенти дастаи равшан Зафар Соҳибназар бо Димитрий Черишев шартномаи ҳамкорӣ барои соли 2025 имзо карданд. ва беш аз 2 моҳ мешавад ки Черишев бо дастаи равшан кор кардааст, расмузигаронро барои мавсими нав омода кард. ва охирин дастаи Димитрий Черишев ин тими шинник буд ки моҳи декабри соли гузашта аз мақомаш барканор карда шуда буд. ва Димитрий Черишев, тамошобини азиз, падари Денис Черишев, футболбози муаррифи рус ки дар дастаҳои номдори Испания ба монанди Реал Мадрид, Валенсия ва Вильяреал бозӣ кардааст мебошад. ва ҳамчунин Денис Черишев дар ҷоми ҷаҳонии соли 2018 дар ҳайати дастаи мунтахаби Русия низ бисёрам фаъол бозӣ кард ва он ҷо беш аз 3 гол низ ба самар расонида буд. ва пас аз оне ки Димитрий Черишев ба дастаи равшан омад, чунин овозҳо ҳам буданд ки гӯё фарзанди ӯ ба дастаи равшан меояд, яъне Денис Черишев. кӯшишҳои бозигарони дастаи Равшан, як зарбам зада мешавад инҷо баландтар аз ҷониби Бобур Қосимов. камтар аз 15 дақиқаи дигар то анҷоми вақти асосии бозӣ боқӣ мондааст. ҳисоб 1-1 аст. ҳуҷуми дастаи равшан Аянвале пасиу ба дохили ҷаримаго фурсат ҳаст, зарбам зада мешавад. ва инҷо сефиоли аз ҷониби Шаҳзод Шамсидинов дарвозабони дастаи Равшан. чӣ гуна имкони хуб буд барои бозигарони дастаи Равшан, махсусан Андрей Маркович. инҷо Мирзоҳид Мирзо Маҳмудов дифогари дастаи Равшан андаки худро бад эҳсос мекунад. ва бибинед дар ҳамин ҷо чӣ гуна имкон пайдо шуд ва чӣ гуна зарбае ки буд аз ҷониби Андрей Маркович онро бартараф кард Шаҳзод Шамсидинов. ва умуман дар қисми дуюм то ҳамин лаҳзо нисбат ба бозигарони Равшан дар майдон фаъоланд. бозигарони дастаи Равшан гарчанде ки онҳо як нафар кам бозиро идома дода истанд. зарбаи кунҷӣ ба фоидаи Равшан, партоб ба дохили ҷаримаго фурсат ҳаст. ва инҷо Алиҷон Кароматуллозода наметавонад ки ба ту бирасад. ҳанӯзам дар ихтиёри бозигарони Равшан ҳаст. як партоби дигар ба дохили ҷаримаго аз ҷониби Нозимов буд. бартараф мекунад Шаҳзод Шамсидинов. дастгирӣ карда истанд мухлисони Равшан дарвозабони тимашонро Шаҳзод Шамсидиновро ки чӣ гуна инҷо дар ҳамин фурсатҳо сефоли анҷом медиҳад. Кароматуллозода пасиё ба ҳафо ба дарвозабон ба Муҳаммадраби Раҳматуллоев. зарбаи Муҳаммадраби ба маркази майдон. ҳуҷуми дастаи Равшан инҷо акнун муваффақ намешаванд. бисёрам хуб бозӣ мекунад Маркович. дар қисми дуюм дар ҳайати Равшан бисёрам фаъол аст Андрей Маркович.
دسته равшан тавассути канори рости майдон Сорбон Ғиёсов. Озимов, Маркович, фурсат ҳаст барои Аянвале ва инҷо акнун дар ҳамин масофа рост наметавонад ки тӯбро занад. ҳамагари дасти равшан, бузугаре ки ягона голи равшанро дар вохори имрӯза зад. бибинед ки чӣ гуна имконияти хуб буд барои Аянвале Олаулува, аммо муваффақ нашуд. бисёрам фаъолан дар қисми дуюм бузугарони дасти равшан. даҳаи охири бозӣ низ шурӯъ мешавад. ҳавосими гузашта низ Андрей Маркович дар ҳайати дастаи равшан буд. ва худи Дмитрий Черишев хостгори он буд ки дар даста боқӣ монад Андрей Маркович. дигар бора ӯ ба даста даъват гардид ва боз тамдиди шартнома намуд. акнун Комрон Турсунов омода аст ба майдон барояд аз ҳайати дасти равшан. дебют мекунад дар лигаи олӣ Комрон Турсунов. дар ҷоми осиё дар хатар дар ҳайати тими миллии тоҷикистон низ даъват шуда буд Комрон Турсунов. он замоне ки яке аз бозигарони тими миллии осе бардошта буд. Амирбек Ҷурабоев осе бардошт ва Комрон Турсунов онҷо ба ҳайат даъват шуда буд. ва дар ҳамон таърихсозие ки тими миллии тоҷикистон дошт дар ҷоми осиё дар соли 2023 дар Қатар ки мо дар аввалин иштироки худ то марҳилаи чавракниҳоӣ роҳ ёфтем, ҳамон ҷо Комрон Турсунов низ буд дар ҳайати тими миллии тоҷикистон. кӯшишҳои бозигарони дастаи равшан бидуни натиҷа аст. мо гуфтем ки бо омадани Илҳомҷон Баротов шояд бозии дастаи равшан боз ҳам ҷоннок карда шавад ва онҳо тавонанд ки бештар таваҷҷӯҳро ба хати ҳамла кунанд, аммо чунин нашуда истодааст. Комрон Турсунов дар майдон иваз мекунад Аянвале Олаулуваро. бозигаре ки ягона голи дастаи равшанро дар бозии дебютии худ дар мавсими имсоли лигаи олӣ ба самар расонид. геловани Алексей бошад. на ин ҷо аз майдон дигар бозигар гирифта мешавад то ба ҷои вориди майдон шавад Ишмаил Антви. ҳамчунин геловани Алексей низ тарки майдон кард. ду тағйирот дар ҳайати дасти равшан анҷом дода шуд ва мебинем ки тағйиротҳо то чӣ андоза кор хоҳад дод. Комрон Турсунов ва Ишмаил Антви вориди майдон шуданд. Комрон Турсунов ки гуфтем давоми солҳои охир дар дастаҳои гуногуни Ҳиндустону Индонезия бозӣ мекард. ин бозигар дар рӯзҳои охири равзани гузариши футболбозон ба ҳайати дастаи равшан ҳамроҳ шуд ва мавсими сипаригардира Комрон дар дастаи Деян аз лигаи дуюми Индонезия бозӣ мекард ва ҳамчунин дар дастаҳои дохилӣ ба монанди Регартадаз, Истиқлол, Хуҷанд ва дастаҳои Моҳунбаган, Трау, Гокулам аз дастаҳои дохиливу ҳамчунин дастаҳои кишвари Ҳиндустон бозӣ кардааст ва ҳамчунин 8 гол дар ҳайати тими миллии Тоҷикистон низ ба самар расонидааст Комрон Турсунов. гуфтем ки қаблан дар дастаҳое ки Комрон бозӣ кардааст дар дастаҳои дохилӣ ино тимҳои Истиқлолу, Регартадазу Хуҷанд. акнун Равшан чаҳорумин даста барои Комрон Турсунов аст ки аз дастаҳои маҳаллӣ ӯ бозӣ мекунад. Ишмаил Антви бозигари дигаре ки вориди майдон шуд, 25 сол дорад, нимҳимоятгари ҳуҷумкор аст.
با دعوت سرمربی دیمیتری چریشف با هیئت دسته روشن این موسم همراه شد تا آخر موسم شرطنامه همکاری بسته است. قبلا بازیگر مذکور در هیئت تیم المینا شارکسی لیگ برتر گانا بازی میکرد. 5 دقیقه دیگر تا انجام وقت اساسی باقی مانده است. حساب 1-1 است. کوشش بازیگران دسته سرافشان بدون نتیجه است. اگر بازی دستای روشن و استروشن مساوی انجام و پس این اولین مساوی در بازی بین خودی میان دستای روشن و استروشن خواهد بود، چون که قبلا ما نتیجه مساوی میان دو دسته رو در لیگ یولی یاد نداریم. در دور دوم تماشاگران عزیز دسته روشن روزی 14 مارس با اسخط بازی میکند. استروشن باشد روزی 15 مارس با هولبوک اندر میدان رقابت میشود. هر دو دسته بازی خود را در سفر انجام میدهند. در دور سوم باشد روشن با خوجند بازی میکند روزی 29 مارس. دسته استروشن باشد با اسخط روزی 28 مارس اندر میدان رقابت میشود. در دور چهارم روشن با ریگرتاداز روزی 5 اپریل بازی میکند. دسته استروشن باشد با خوجند روزی 6 اپریل. در دور پنجم استروشن با ریگرتاداز روزی 12 اپریل و روشن باشد با ایسیلوت روزی 13 اپریل بازی میکنند که این 4 بازی بعدی دسته روشن و استروشن در لیگ اولی است. سکنار راست هجومی دسته استروشن اومد. در قسم دوم دسته استروشن نه چندان خوب بازی کرد. آن بازی که در قسم اول داشتند بازیگران استروشن نسبت به آن بازی که در قسم دوم نشان داده استادند که گرچه که آنها در میدان یک نفر زیاد هستند نه چندان خوبتر هم هست. از خط دروازه توپ بازی در آورده می شود از جانب رحمت‌الله. دروازه بندی دسته روشن در قسم دوم گرچه که 10 نفره بود امکان داشت تا در این سوپ پیش برایت و اونجا موجودیم که چگونه اندره مارکوویچ یک فرصت خوبی گلزنی داشت، همچنین آیانوال یک امکانی 100% گلزنی را از دست داد و همچنین ضربه که از ضربه جریمه‌ای داشت عبدالرحمن نوزیموف تو با پاولو دروازه برخورد بود. فرصت برای بازیگران دسته روشن داریم متوجه میشه و اینجا توپ را در میدان گذاشتن نمیتواند بازیگر دسته روشن. اختبار خورشید بود. یک دقیقه دیگر تا انجام وقت اساسی باقی مانده است. حساب 1-1 است. کوشش بازیگران دسته استروشن پس به کنار راست میدان به سمت الهام جان براتوف فرصت پیدا بشود و اینجا اکنون سهراب بردیف بلندتر ضربه میزند. حالا یکی از بازیگران دسته روشن خود را نچندان خوب احساس میکند. اما میبینیم که مخلصان دسته روشن نیز از نتیجه مساوی نچندان قناعتمند هم هستند، چون که روشن در قسم دوم چند فرصت خوب گلزنی را از دست داد. در قسم اول 6 دقیقه علاوه کرده بود
داوری اساسی بخوری سیاجان زین‌الدینov هم ببینید که با نقط اساسی بازی چند دقیقه زم کرده می شود از جانب گروهی داوران که زیر راهنمایی سیاجان زین‌الدینov کار کرده است. بختاوری خورشید کوشش کرده است و بازیگران نشده است. زین‌الدینov فشار میکند که بازیگر استرافشان از جای خود برخیزد. هجوم دسته روشن ترسونوف موفق نمیشد. الهام جون برای توپ رو به استرافشان برمیگرداند توسط کناری راست. هجوم دسته استرافشان بسیار فرصتی خوب است برای بازیگران استرافشان. باید متوجه بشیم وقتی اینجا بازیگران روشن به موقع خود برمیگردند و همین امکان را از دست میدهند بازیگران دسته استرافشان. 5 دقیقه با وقت اساسی بازی زم کرده می شود. میرزاهید جو اکنون چیکار میکند میرزاهید؟ از خطی دروازه توپ را به بازی می‌دارد. محمد ربی رحمت‌الله دروازه‌بان دسته روشن. ضربه به مرکزی میدان. جهانگیر سفروف از ضربه جریمه توپ را به بازی می‌دارد از سمت دسته استرافشان. پرتاب به داخل جریمه‌گاه. ضربه هم زده می شود اما سمت ضربه مشخص نیست. رحمت‌الله از خط دروازه توپ را باز به بازی می‌دارد. 3 دقیقه دیگر باقی مانده است. قبلا در 18 بازی که میان دستای روشن و استرافشان بود تماشاگران عزیز نتیجه مساوی به خط گرفته نشده است. اگر امروز بازی دستا با نتیجه مساوی انجام یابد در لیگ اولی پس این اولین نتیجه مساوی میان این دو دسته خواهد بود. شهریار محمود پس ایتی دسته استرافشان آماده است به میدان برآید. هجوم دسته استرافشان بدون نتیجه است. به نظر میرسد که سرمربی دسته استرافشان از نتیجه مساوی نیز راضی است. اما روشن اون نتیجه مساوی آنها خانه نمی کنند. باز هم کوشش کرده ایستند بازیگران دسته روشن و اینجا در حالت نوبازی بوده است. انتونی اسماعیل شهریار به میدان میبرد و در میدان عوض میکند حاجی بای زویف را. تغییراتی سوم در ایتی دسته استرافشان. قبلا پریجان دهخانوف و سرداربک سیدوف ترک میدان کرده بودند. دلاور بوزیف، الهام جون براتوف و شهریار محمودوف اکنون بازیگرانی که از ایتی استرافشان وارد میدان شدند در قسم دوم. یک دقیقه دیگر باقی مانده است. علی جان کرامت الله زاده اکنون توپ را به بازی می‌دارد. دسته روشن همچنین با حسین و حسن علی بویزاده ها در آخرین روز روزانه گزارش فوتبال بازان شرطنامه همکاری به امضا رسانید با دو بازیگر جوان.
این بازیگران در چمپیونات افریقی شطورا بازی میکرد و هر دو هم میتوانند هم در خط حمله بازی کنند. فرصتی که بود برای بازیگران دسته روشن باز هم بدون نتیجه است و تمام. صدای شکی داوری اساسی و خوری سعید جان زینی از انجام بازی بین دسته روشن و دسته روشن بالا میشد. بازی دست با نتیجه مساوی 1-1 انجام یافت. سعید دسته روشن گل زد. ایانوال اولوبا سعید دسته روشن و شاسورو بردیف گل زد. اولین مساوی در موسم نوی لیگ اولی در دور بعدی دسته روشن با اسخط و دسته روشن با حبوب گز میگیرد. در همین جا گزارش مستقیم خشاب انجام رسانه با شما بودم من شوره فریدون سفرزاده. سیان من پیروزی می‌خواهم.